مشهور نطقان دمجد اخپل خور مشهور جناب حکمتاللہ جوہر صاحب وسراد اغی ملگرہ اظہر الدین مخلص صاحب تا چه اغاروشی مشتوست داغا مجمع پو خوشو او سرا اغا مزین او فرمی جناب حکمتاللہ جوہر صاحب او دے اغی ملگرہ اظہر الدین مخلص صاحب. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولمن خاف مقام ربه جنتان فبأي آلاء ربكما تكذبان ذواتا أفنان فبأي آلاء ربكما تكذبان صدق الله العظيم.